پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دی مودی حکومت سݨ مقبوضہ جموں کشمیر دے بسنیکاں دیاں زندگیاں سفاک بھارتی فوج دے رحم و کرم دے اتے چھوڑی ہوئی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ حراستی قتل ہر دیہاڑے دا وطیرہ بݨ ڳیا ہے۔ حال ہی وچ ہک کشمیری نوجوان امتیاز احمد الا کوں گرفتار کر کے پلوامہ دے ہک پولیس سٹیشن وچ تشدد کر کے شہید کیتا ڳیا۔ مقبوضہ جموں کشمیر وچ گزرے 34 سالاں وچ ہزاراں نوجواناں کوں بھارتی فوج دے تفتیشی مراکز وچ شدید تشدد کر کے شہید کیتا ڳیا ہے۔ سخت قوانین دے تحفظ دے تحت بھارتی فوج سݨ 1989 تھیں گھن کے اس ویلے تک 96,308 وچوں اکثر کشمیریاں کوں حراست وچ گھن کے شہید کیتا ہے۔ ان حراستی ہلاکتاں دا مطلب اے ہے کہ کشمیریاں کوں تحریک آزادی کشمیر تھیں دور رکھیا ڄلے اور انہاں کوں انتقام دا نشانہ بݨایا ڄلے۔ لیکن کشمیریاں سݨ بھی بھارت دے تمام ہتھکنڈے ناکام بݨاݨے دا تہیہ کیتا ہے۔ اس تھیں پہلاں بھی بھارت اپݨے تمام تر ہتھکنڈیاں وچ ناکام رہیا اور آئندہ بھی ناکامی اس دا مقدر ہے، جد کہ کشمیری ہر دیہاڑے مقبوضہ جموں کشمیر وچ جعلی مقابلاں اور حراستی شہادتاں دا مشاہدہ کر رہے ہن۔ بھارت دی مودی حکومت کشمیریاں دی نسل کشی دی پالیسی اپنائی ہوئی ہے اور مقبوضہ جموں کشمیر وچ بھارت سراسر بین الاقوامی قوانین دی خلاف ورزی دا مرتکب ہو رہیا ہے اور عالمی برادری خاموش تماشائی بݨی ہوئی ہے۔ عالمی برادری دی تنظیماں کوں مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دے ہتھوں ہوݨے آلے قتل و غارت گری کوں روکݨے دے واسطے اور انسانی حقوق دی خلاف ورزیاں کوں روکݨے دے واسطے بھارت تھیں نوٹس گھننا چاہیے۔ اقوام متحدہ کوں مقبوضہ جموں کشمیر وچ حراستی قتل اور انسانی حقوق دی خلاف ورزیاں روکݨے دے واسطے مداخلت کرنی چاہیے، تاں جے کشمیریاں کوں مزید قتل و غارت گری تھیں بچایا ڄلے۔